پہاڑ تے، تے آئے نادے علی، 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 علی۔ متصل میݙی توں ہڑ تلوں، متصل توں شاہ علی۔ بار الہ سجاد دے ݙی دا واسطہ ای، باب الحوائج دی شہادت دا واسطہ ای۔ سارے آمین آکھو۔ 12واں سردار آ، بانیان دے جتنی بزرگ ٹرداں انہیں دے درجات بلند فرما۔ کربلا والے دی سند نصیب فرما۔ جتنی مومن موالی میں سید دے ذمے دعا لین قبول فرما۔ امام زمانہ مولا پرسہ قبول فرما۔ ساݙے ماماں دھیریں دا کلیا قبول فرما۔ ساݙی ذبحی قبول فرما۔ موت کنوں پہلے 14 دی زواری نصیب فرما۔ امام زمانہ دا ظہور فرما، ہݨے ظہور فرما۔ زیارت دے قابل بݨا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر۔ اللہ دا ناں بلند ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، حسینیت، سارے آکھو یار، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، مولا علی دے قاتل تے لعنت، جئیں میݙی سیݨ کوں تھالی ولائے او ملعون تے لعنت، جئیں غریب کنوں وطن چھڑائے او ملعون تے لعنت۔ نعرۂ حیدری، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں اینجھا نعرہ مار جنت واجب ہو جا، نعرۂ حیدری۔ دعا، اللہ پاک تہاݙا کلیا قبول فرماوے۔ امام زمانہ توں میکوں تئیں کمینے دا محتاج نہ فرماوے۔ او تئیں موت نہ ݙیوے جے تئیں 14 دی زواری نصیب نہ تھیوے۔ ہے اجازت، تھولی جئی حاضری۔ حسین دی ماں تہاݙے اتے راضی ہووے۔ ہے تاں پڑھو صلوات۔ ہاں سئیں؟ ہاں سئیں، پڑھدے پیو۔ پڑھیے سچی دا۔ سارے دا پڑھو جناب ہے۔ ہک نعرہ مارو حیدری۔ توجہ میݙے پاسے، روپئی اتنی۔ نصیب ݙیوے تے رب چماوے شہید کربلا دا روضہ۔ تھولا تھولا ٻولیندے اتھوں وطن دا سیداں۔ مولا تاں او تئیں موت نہ ݙیوے جے تئیں 14 دی زواری نہ کرو، ودھدے رہو۔ نصیب ݙیوے تے رب چماوے شہید کربلا دا روضہ۔ نصیب ݙیوے تے رب چماوے شہید کربلا دا روضہ۔ حسین چمدا عقیدت دے نال غازی بھرا دا روضہ۔ محبتاں جدھر دا تھال ݙیوے، نجف مرتضیٰ دا روضہ۔ و جیندے توں جنت ݙیکھݨا امام رضا دا روضہ۔ نعرۂ حیدری۔ پڑھو صلوات۔ صلی علی محمد و آل محمد۔ مدینے وچ آ۔ تھولا تھولا ٻولیندے اتھوں وطن دا۔ مدینے وچ بہشتی لوظاں دے سردار رہندے ہن۔ نعرۂ حیدری۔ پڑھݨ والے ٹردن۔ شعر پڑھیا، مدینے وچ بہشتی لوظاں دے سردار رہندن۔ مدینے وچ بہشتی لوظاں دے سردار رہندے ہن۔ مدینے وچ بہشتی لوظاں دے سردار رہندے ہن۔ نعرۂ حیدری۔ توجہ تنی ہے، آؤ سئیں ملک صاحب۔ پراݨا ذاکر میݙی سیݨ دا، چاچا مختیار حسین مدد سئیں۔ حسین دی ماں راضی ہووے۔ شعر پڑھیا، مدینے وچ بہشتی لوظاں دے سردار رہندن۔ توجہ تنے پنی وی تھلے تے۔ مدینے والے سید بڑے لجپال ہن، ابن کریم ہن۔ مدینے وچ بہشتی لوظاں دے سردار رہندے ہن۔ مدینے وچ بہشتی لوظاں دے سردار رہندے ہن۔ مدینے وچ بہشتی لوظاں دے سردار، نعرۂ حیدری۔ توجہ تنیے، توجہ تنیے، مدینے وچ بہشتی لوظاں دے سردار رہندن۔ توجہ تنیے، نبی سجدے دے وچ ہووے۔ واہ واہ، ٻول پو یار۔ توجہ تنیے، نعرۂ حیدری۔ توجہ تنیے، نبی سجدے دے وچ ہووے، نبی سجدے دے وچ ہووے، نبی دی دھد تے چڑھ ٻہندن۔ محمد نہیں لہا سڳدا، محمد نہیں لہا سڳدا، اے مرضی نال لہندے۔ ٻول بابا جان، ٻولا، ٻولا، علی لال کلا، ٻول، ٻول۔ واہ واہ۔ اڄ مولا نے قبول فرماوے۔ سوا لاتے۔ مجلس پڑھیا بیمار تھی تے سید زادہ۔ انشاءاللہ ٻئے سال حاضری ݙیسی۔ وزیرا توجہ تنیے۔ میں اتھی ولا پڑھدا۔ ہاں جی، اپݨی مرضی ہے۔ اپݨی مرضی نال لاندن۔ توجہ تلے مدینے تے، توجہ تلے مصرعے تے، نیاد حسین۔ مدینے وچ بہشتی لوظاں دے سردار رہندے ہن۔ پڑھݨ والے تلدے ہن۔ نعرۂ حیدری۔ توجہ تلے، مدینے وچ بہشتی لوظاں دے سردار رہندے ہن۔ توجہ تلے، نثار جتے ہوئے مدینے وچ ترن شاہ۔ ٻول پو یار۔ نعرۂ حیدری۔ جبریل ٻلواوے تے ٻلواوے، میݙی جرات نہیں۔ بس سارے ہتھوں ٻولو، ٻولو، علی لال قلندر، علی حق، علی حق، علی، ٻولو، ٻولو، علی لال۔ وسدے رہو۔ مولا نیاز قبول فرماوے، میں سید دی دعا ہے۔ وسدے رہو۔ توجہ تلے ہے۔ نثار جتے ہوئے مدینے وچ ترن شاہ دی۔ واہ واہ۔ نثار جتے ہوئے مدینے وچ ترن شاہ دی، جنہاں دے در اتے ملکو، جنہاں دے در اتے ملکو، اے کمی بݨ تے لہندے ہن مدینے وچ۔ حسین دی ماں۔ ہاں۔ متاں ہݨ جاڳ پوو۔ وطن دا سیداں۔ ہاں۔ او حلالی سݙاوݨا۔ ایں چھتیجے دی ضرورت ہے، چھاݨا لدھا تلے ہݨ۔ نعرۂ حیدری۔ توجہ تلے، او حلالی سݙاوݨا دا حقدار نہیں، او حلالی سݙاوݨا دا حقدار نہیں، جئیں دے دل وچ علی دی او ولادت۔ وسدے رہو۔ او حلالی، آخری شعر۔ ڈھیر ستاوݨا نہیں سید توں۔ توجہ تلے مصرعے تے، نیاد حسین۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں۔ مولا تیݙے بزرگاں دے درجات بلند فرماوے۔ توجہ تلے، او حلالی سݙاوݨ دا۔ یار، شعر تے توجہ تلے، او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولادت نہیں۔ توجہ تلے مصرعے تے، نیاد حسین۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولادت ہوئی نہیں۔ علی دے بلا بر جا کمی تھلے، علی دے بلا بر جا کمی ملے، ول حلالی جو ہویا او دلا۔ جے آہدئی طلحہ دا جولا۔ عید آوݨ والی ہے، بقرعید والی۔ اتھ ڄاݨے تے شام علی سین ڄاݨے۔ مݨ دریا تے گھن آہدے، جلدی ترو، چولے لہاؤ۔ ہݨ آپ اندازہ کر، چھوٹا سید 5 سال دا ہے، وݙا سید 6 سال دا ہے۔ ظالم تے تو ہتھ ٻدھ تے آہدے، اڄ نہ مار، ساݙیاں بھیݨیں توں عید مناوݨ۔ واہ واہ۔ آ میݙا ٻارہواں مولا پرسہ قبول فرما۔ جے آہدئی طلحہ دا جولا۔ اتنی روسے جتنی علی دی دھی چاسی۔ میں لکھ والی پلاں، ہزار والی پلاں۔ جے آہدئی طلحہ دا جولا۔ کوئی زوار ویچے تے میں سید دی دوائی ݙیوے۔ سیدہ مومنو، میں اکھیں نال ݙیکھیاں، ݙو تصویراں لڳیاں کھڑن۔ ظالم دے ݙو ہتھ ٻدھ تے آہدے، اڄ نہ مار، ساݙیاں بھیݨیں کوں عید مناوݨ۔ اللہ مان۔ سید آہدا کھڑے، جے آہدئی طلحہ دا جولا، تے راہ ݙیکھ نہیں سڄݨاں دا۔ سید آہدے، ساݙی ہر دوشت نہ تاں موئی نہیں ماما مدا۔ جو توں آہدا روئیں دی جڑی ڈالے، او اے جڑدا ݙیہدا اے، میں توں ݙاتھ نہیں تلدی۔